اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عباس تو وفا کے سمندر کا نام ہے عباس تو وفا کے سمندر کا نام ہے اور اسے سوچنا سمجھنا کلندر کا کام ہے عباس تو وفا کے سمندر کا نام ہے اور اسے سوچنا سمجھنا کلندر کا کام ہے انجم تو کیا لکھے گا اس کی شان میں یہ تو علی صحیح کے مقدر کا نام ہے اجازت ایک شعر قصیدے دے ایک سلام پر پاکت سارا نیا مجمع امتحان نہیں لیا نہ چھوڑی کوئی جا لبے جہان تی نہ چھوڑی کوئی جا بی بی آدھنا پرا حق کی نڑائی
یا کمی نہ پوچھتا ہی کوئی باب دل کی تحریر موجود ہے یا کوئی نہ مرشد زادی نے تحریر پیش کی دیئے شہید اللہ مانا سر عباس اللہ علیہ کروٹ کروٹ جنت نصیب فرمائے تواڈے استاد جی آدین روایتان دے وی جملے مرشد زادی نے سنت پیش کی تھی اس کمینے نے کیڑا کم کیتا ہے پہلے نے پڑھیے دوسرے نو دتی ہے دوسرے نے پڑھیے تیسرے نو دتی ہے وقت پہلے کو لائی ہے اس کمینے نے کیڑا کم کیتا ہے رسول دی تھی دے سامنے رسول دی لکھی ہوئی سنت کمینہ تھکدا رہیا ہے بل زمین دے سکتی اس پیر رکھیا چاہیے ٹکڑے کی تے سسمان دے پاسے سٹے آدھا سی سنت نہیں من دے ہور کوئی گواہ بھی تا پیش کر بی بی آدن ہور گواہ ہے اور بے کمینہ اٹھایا دائی دی کوئی نہیں مننی اور در بار دے وچ تے پاوے قسم چاوے پترا دی اور دے وہی ہو جے سلمان سنت پرد چون دے رہے اوہیل مرشد زادی تخت پاس موں کر کے کیری گل کی دی بی بی آدم میرے پیو دا تخت تے سمان گندائی قانون ہوتا بدلا نہیں او پیا حق نہیں دینا توں نہ دینی او دے لکھے نو جھٹلا نہیں شبیر دا میرے پتر مرنے میں دی لب ویسی میں دی دی بازار رولانے سوائے غم حسین نے کوئی غم نہ ویکھو سید زادہ دو منٹ وین پردہ پیام جس واسطے محنت کردا قبلہ صاحب رت بدلیے مرشد زادی تکھے پاسے تے ہاتھ رکھ کے بابے دی قبر تے آئے قبر نوہاں نہ لائے آیا آواز آندی بسم اللہ میری زہرا کیویں گزردی پئی آ مرشد زادی ان بابا پوچھ لے آئے تک اڈ ساوے زہرا کیویں گزردی پئی آ جیویں بی بی نے گل کی بی بی آ دے جبریل چکے دا